السلام عليڪم دوستو ڪهڙا حال آهن خوش آهيو ٻيو خير آهي ٺيڪ ٺاڪ ۽ پنهنجون سڀ ويڊيو ٿينديون آهن اڄ هڪڙي توهان کي فني ويڊيو ڏيکاريون ٿا ۽ مزاحيه سوال ۽ ٻڌون ٿا دوستن کان ڏسون ٿا ته ڪير جيڪو آهي نه صحيح جواب ۽ غلط جواب ڏئي ٿو ۽ انهن جو ڏسون ڪهڙا ڪهڙا ذهن ۾ سوال آهن هو دا بي هڪڙو منٽ بي هو دا بي هڪڙو منٽ بابا جي حڪم ڪر حڪم ڪر توهان کان هڪڙو سوال آهي جي با جي توهان بلڪل درست آهيو ها ٺيڪ دماغ صحيح آهي توهان جو بلڪل اوڪي آهي سوال آهي ڪي اها ڪهڙي شيء آهي گرمين ۾ جنهن تي پاڻ ڏاڍو ڪاوڙ ڪيون ٿا غصو ڪيون ٿا اها ڪهڙي شيء آهي اچها اها ئي ڳالهه آهي اهو راجو چاچڙ وارو گڏا وارا جي ڪڙڪ ۾ اچي مٽ ٿيندو آهي ڏاڍو هڪڙو صحيح جواب ڏنئي يا نه ڏنئي اهو بعد ۾ ٻڌائينداسي ته ٻئي همراهه کان پڇون ٿا هن جو صحيح جواب اچو ته هلون ٻين ادين کان پڇون هي ته ته ڀڄي ويو گڏهو چئي ڪري السلام عليڪم بابا اها ڪهڙي شيء آهي گرمي ۾ جنهن تي پاڻ کي ڏاڍو غصو اچي ٿو ڪاوڙ اچي ٿي اها ڪهڙي شيء آهي وعليڪم السلام اها ڪهڙي شيء آهي جنهن تي غصو اچي جي ها جي ها اها غصي واري شيء آهي معنيٰ شهباز شريف وارا غصو اچي ٿو معنيٰ تيل مهانگو ڪيو ٿا انهي جي ڪري اچا هي دا جواب تان ٻڌو ۽ بعد ۾ ايڏي ٿا هلون ها ادا توهان ٻڌايو اها ڪهڙي شيء آهي جنهن تي پاڻ کي گرمين ۾ وڏي ڪاوڙ اچي ٿي؟ ڊرگڙين تي ڪاوڙ اچي ٿي. ادا ڊرگڙين تي اچي ٿي. ادا اها ڪهڙي شيء آهي جيڪي اونهاري ۾ پاڻ کي وڏي ان تي ڪاوڙ اچي ٿي؟ واپڊا وارن بجلي وارن تي اچي ٿي. ادا هن کي بجلي وارن تي ڪاوڙ اچي ٿي ۽ ٻئي همراهه کان پڇون ٿا سڀ ڀڄن ٿا پري. دادا اسلام عليڪم بيهو سائين بيهو بيهو ڪاڏي تڪڙا تڪڙا وڃو پيا ڪهڙو ڪاروبار آ توهان جو مال جو ڌنار آ مال اچها مال جو ڌنار آهي مال چرڻ وڃو پيا اسان جو هڪڙو ننڍڙو سوال آهي ان جو جواب ڏئي ڪري پوء توهان ڀلي هليا وڃو اسان جو سوال اهو آهي ڪي اڄ جو ڪي اونهاري جي موسم ۾ ڪهڙي شيء تي توهان کي وڌيڪ ڪاوڙ اچي ٿي گئون مان مٽائجان پوء ڏسين اول اول ڏسي وڃ گئون بعد ۾ مٽائجان سج تي ڪاوڙ اچي ٿي سج تي ڪاوڙ اچي ٿي سج تي ڪاوڙ اچي ٿي اڇا سج تي ڪاوڙ اچي ٿي ادا اسان کي سوال جو جواب ملي ويو پڙهيل لکيل به سوال کان نٽائن پيا پر هي مال جو ڌنار ٿي ڪري اسان کي رائٽ سوال جو جواب ڏنو اٿس انهي خوشي ۾ تاڙيون اچن ۽ مهرباني ڪري رهندو سج تي ٻاهر تري جي ڪري ها گرمين ۾ هلي ٿو ان کي ڌپ تي وڏي ڪاوڙ سج تي اچي ٿي ٺيڪ آهي توهان جو بلڪل سوال صحيح جواب ڏنو آهي هاڻ توهان جي پنهنجي مال سان وڃي سگهو ٿا مهرباني.